موسٹ ویلکم۔ میرپور؟ لو جی جناب، بابر صاحب جی، انہاں نا یوٹیوب چینل ہے ماشاءاللہ جی میرپور۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکے ہو تے بڑے ہو، السلام علیکم۔ شاد رہو تے آباد رہو۔ اج نا وی ولاگ جناب، اج کافی دناں تو بعد مچھی نا بناساں اور مچھی تساں کی دساں۔ آئے آں ڈیپو ہے پر جناب، دیکھو بیک گراؤنڈ تے جناب مچھی تساں کی نظر آنی ہوسی۔ تے جلی کے انہاں نال گل شل کرساں، مچھی نی قسم پچھساں، مچھی نا طریقہ کار ہے، بھئی کیڑی آئی ہے، کی نہیں آئی، گھٹ آئی ہے یا ودھ آئی ہے۔ تے باقی انہاں نال کوئی گل بات کرساں انشاءاللہ انہاں ساریاں نال، کیونکہ اج بالکل ویلے بیٹھے ہوئے، فی الحال ویلے بیٹھے ہوئے، بعد چ گاہک آسن تے انہاں نال جناب گپ شپ لاساں۔ آؤ چلیں۔ لو جی جناب، چوہدری صاحب نے میرے اپنے رشتہ دار نے، ماڑے علاقے نے، ماڑے گرائیں نے۔ تے اے جناب مچھی کننے واسطے آئے، ماشاءاللہ بہت بڑی مچھی کندی ہے۔ کتنی ہے؟ 7 کلو جناب مچھی نا کندی ہے، اج مچھی کھاسن۔ تے جناب اے مطلب ہے نا، مچھی کھا کے گرم ہو جاسن۔ زیادہ گرمی پوڑے نا، زیادہ گرمی نہ پوڑے، جے گرمی زیادہ پوڑی کوئی ڈیم چھال مارے ہے۔ تے بدل ویسے بھی آئی لین۔ بدل اللہ نے حکم نال، اللہ تعالیٰ مہربانی کرنا، اللہ تعالیٰ کسے نی دعا قبول کیتی ہے۔ آمین۔ تے جناب بڑے نفل شفل پڑھی گئے، تے اے ہن دعا قبول ہونی ہے۔ اللہ نی آزمائش سی۔ تے بہرحال ہن وی ہوئی جائے تے کچھ نہیں، ڈلیاں پیراں نے کچھ نہیں گمیا۔ اللہ نی مہربانی ہوئے تے اللہ تعالیٰ کمیاں پوریاں کرسی۔ ٹھیک ہے نا جناب؟ اور ٹھیک ٹھاک ہے جناب۔ میرا چینل ہے لائف ان کشمیر 77، اسی لائک کرو، سبسکرائب کرو اور ویڈیو تکیا کرو۔ تے ویڈیو بناسو یوٹیوب پر، کیا نام جو ہے؟ اے لائف ان کشمیر۔ لائف ان کشمیر۔ ٹھیک ہے، میرا نام بابر ہے، میں یوٹیوب چلانا ہوں۔ بابر میرپور نام ہے۔ چلو اساں کی لائک کرنے ساتھ۔ لائک کرو۔ اچھا جی۔ یہ جو جتنے کے ہیں نا۔ لو جناب، مچھی جناب۔ ویلکم جی، موسٹ ویلکم۔ میرپور؟ بابر میرپور۔ لو جی جناب، بابر صاحب جی، انہاں نا یوٹیوب چینل ہے ماشاءاللہ جی میرپور۔ تے اے جناب ساڑے چینل کی سبسکرائب کرسن تے اساں انہاں نے کی بھی کرساں انشاءاللہ ضرور۔ تے ملی کے چلساں ماشاءاللہ جی۔ تساں نے کتنے سبسکرائبر نا؟ بہت سجے میں چیک نہیں کیتا ہے، پر ہم نیا ہن سٹارٹ کیتے ہے اپنا۔ تقریباً مینوں سال ہی ہو گیا تقریباً۔ ہاں ٹھیک ہے، انشاءاللہ کامیاب ہوسی جی۔ پڑھے لکھے بندے ہو تے اساں ان پڑھ بندے ہاں تے اساں بھی پھر بھی کوئی۔ لو جی جناب، مچھی۔ مچھی والی سائیڈ آ جاؤ جناب۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ جی، شکر۔ کیا رپورٹ ہے مچھی نی؟ مچھی نی رپورٹ ہے کہ مچھی آ رہی ہے اج کل چھوٹی۔ چھوٹی، بڑی کونی؟ بڑی کونی، اے سائز آ رہی ہے۔ اے سائز آ رہی ہے، بڑی کی نہیں آ رہی؟ بڑی آ رہی ہے، شاطر ناتر بہت۔ بڑی کدے چھپی گئی ہے، پہاڑاں چلی گئی ہے، کدے چلی گئی ہے؟ کسے سائیڈ چلی گئی ہے تے اے دھیاڑے کونی آ رہی۔ پانی میں چنا سی نا، نہر بندی نی وجہ تو۔ کوئی تک سکنے ہو، بڑے دانے کوئی چار پانچ۔ اے بڑے چار پانچ آئے تے مچھی چھوٹی ہے جناب، تے بڑی بھی انشاءاللہ آپسی۔ یعنی پار چیک کراؤ۔ شکار جاری رہیا تے مچھی بڑی بھی آپسی جی، اے دوئے مہینے چ انشاءاللہ تساں دیکھو گے۔ 40، 40 کلو نا دانا سی۔ انشاءاللہ۔ سنگا اپنا تھیلے نا شکار بڑا ہوسی۔ تے جناب، کم مچھی بہت ہے لیکن گاہک کوئی نہیں۔ اے بھائی بیٹھے ہوئے ویلے ماشاءاللہ، ویلے تے نہیں خیر، کم کرنے ماشاءاللہ جی، زندہ باد۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کم شم ٹھیک ہے، گزارا ہو جانا؟ اے بھائی جناب چھرے شرے کندے ماشاءاللہ جی، انہاں نے بھی تکو نا۔ اے مچھی کی ٹکو ٹک لگے ہوئے۔ اج مچھی چھوٹی آئی ہے، وڈی کونی آئی؟ اج چھوٹی آئی۔ آ اس نی مرضی سی۔ مچھی نی مرضی ہے، جالا اچ بڑی پھسا ہے، چھوٹی پھسا ہے۔ بڑی مچھی ریسٹ پر گئی ہوئی ہے، چھپی ہوئی ہے چکڑا وچ، مٹی چ۔ کیا خیال ہے؟ سردی ہے نا، سردی چ باہر نہیں نکلنی، اے ستی ہوئی ہے۔ اے بندے، ہاں، نہر بندی ہے نا۔ ہاں، نہر بندی جسلے ختم ہوئی گئی، اولے مچھی بڑی آپسی۔ اے مینوں بھی پتا، اساں پتا نا جی، اساں کرنے رہے شکار 1982 چ۔ تے جناب، اے چھوٹی مچھی ہے تے ماشاءاللہ گاہک اجے فی الحال کونی، تے گاہک انشاءاللہ آپسن تے اے ہتھوں ہتھ نکل جاسی۔ تے جناب، اج بڑا سوہنا موقع ملیا، انہاں بھائی ہوراں نال گل کرساں۔ السلام علیکم محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ کتھے نے گھر تساں نے؟ گھر کتھے نے؟ پکھر۔ ماشاءاللہ جی، ٹھیکیدار بھی پکھر نے نا؟ وڈے ٹھیکیدار بھی۔ یہ پکھر یعنی شکاری ہو تساں؟ شکار نے شعبے چ ہو؟ جی، جی۔ اے بزرگ، اے بھائی، میں بزرگ تے تساں تے نہ آخنا، ماڑے آواں نہیں ہو۔ کتنی عمر ہوسی تساں نی؟ میری جی 62، 63 سال۔ ماڑی 64۔ اے بھائی، اور بزرگ کیسے نہیں ہو؟ میں تے مطلب ماڑے تو چھوٹے ہونا۔ اے تساں وی اتھے ہی، انہاں نے اسے شعبے چ؟ جی، جی، اس سے۔ لو جی جناب، انہاں نال بھی گل بات ہوئی ہے۔ بھائی بڑے خاموش بیٹھے ہوئے جناب، انہیں بھی پتہ نہیں کہنا غصہ ہے۔ کیوں غصہ جناب تساں کی؟ کیا حال ہے؟ لو جی جناب، اے جناب اج بالکل ویلے بیٹھے ہوئے۔ تے وقتی طور تے گاہک آنا شروع ہوئی گیا۔ ہاں جی، کیا حال ہے محترم؟ جی، الحمدللہ۔ ٹھیک ہو؟ تساں بھکھر نے ہو؟ جی نہیں۔ ہاں؟ میانوالی۔ ہاں، میانوالی، عیسیٰ خیلوی نا گراں ہی، علاقہ ہی ہے۔ ماشاءاللہ جی، میانوالی نا جوان ہے جی، یہ بھی اتھا مزدوری کرتے ہیں۔ یہ تنخواہ؟ جی؟ تنخواہ کتنے ہو؟ جی، تنخواہ کتنی؟ کتنی؟ 25,000۔ 25,000 جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ زندہ باد جی، بہت مہربانی، بہت شکریہ جناب۔ مچھی اج بالکل چھوٹی ہے، بڑی مچھی کونی آئی۔ نہ، بندش، نہر بندی ہے، نہر بندی نی وجہ تو پانی ڈیم نا، منگلا ڈیم نا پانی چڑھیا، پانی نا اضافہ ہو گیا، جب اضافہ ہویا تو مچھی کی نسنے بھجنے جگہ لبھی گئی ہے تے لہذا وہ نہیں پھسی۔ پانی صاف شفاف ہوئی گیا۔ جب پانی لہسی، پانی گندلا ہوسی تے مچھی جناب بہت زیادہ سی۔ فی الحال جناب یہ چھوٹی مچھی ہے تے جناب اس پہ گزارا کرو، بڑی انشاءاللہ۔ نہر بندی کھلی گئی ہے نا؟ بندش ختم ہو گئی ہے؟ 31 نو، اچھا، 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 4-5 دن باقی۔ پانی چڑھیا، نہر بندی نی وجہ تو منگلا ڈیم نا پانی چڑھیا، اضافہ ہویا، لیول اس نا ودھیا، تے مچھی نا لیول گھٹی گیا۔ لہذا گھٹیا کونی، ٹھیک ہے، ماشاءاللہ اچھی پروڈکشن ہے، اچھی مطلب آ رہی ہے مچھی، ٹھیک آ رہی ہے گزارے مطابق، لیکن یہ ہے کہ او نہیں جیڑا پہلاں دسنے سن تساں کہ او نہیں، او نظام نہیں ہے۔ بہرحال پھر گاہک آ رہے نے، انشاءاللہ مچھی 1 گھنٹے وچ فارغ۔ اور گڈی ایسی؟ کل آسی۔ یہ اتھے شکار اتھے منگلا چ، جڑی چ؟ منگلا پاکڑ شکار شروع ہے جی، ماشاءاللہ۔ تے کل خیر، کل کس ٹائم اچھنی ہے مچھی؟ 12-1 بجے آ جائے۔ 12-1 بجے تے اساں انشاءاللہ 2 بجے آسی۔ ٹھیک۔ یہ میں نمبر بھی تساں دتا سی، ایک بندہ منگنا سی، او بھی وپاری ہے فیصل آباد نا، یہ دیو مچھی نا، انہاں نال نمبر دیو تے مچھی اسی کھڑساں یا لینے نا، نمبر میں اسی دتا سی۔ رابطہ نمبر لکھیا ہی کھڑا ہے۔ ہاں، ہاں، دتا نا۔ کتا سی اس رابطہ اس؟ کتا رابطہ اس بندے؟ رابطہ اس کتا سی؟ منشی نال رابطہ کیتا، اس نمبر پر رابطہ اس کیتا سی بندے۔ او ظاہر ہے مچھی نی ڈیمانڈ بہت ہے جی، منگلا ڈیم نی مچھی بہت اعلیٰ اور بڑی ذائقے دار اور غذائیت سے بھرپور مچھی ہے، لہذا اس مچھی نی بڑی ڈیمانڈ ہے ماشاءاللہ، چھوٹی ہوئے یا وڈی ہوئے کوئی مچھی، اس مچھی نی بہت ڈیمانڈ ہے ماشاءاللہ جی، بڑی ذائقے والی مچھی ہے منگلا ڈیم نی۔ کیونکہ اے جناب منگلا ڈیم، منگلا دریا جہلم، چشمہ ویری ناگ تو شروع ہونا کشمیر چوں، تے مختلف قسم دیاں بوٹیاں، جڑیاں، معدنیات پروں پانی گزری کے اچھنا۔ یہ پانی بہت ہی طاقت والا، تے اس مارے مچھی بھی بہت اعلیٰ اور مچھی نی نشو نما بڑی ہونی ہے، کیونکہ دریا نی رقبہ بڑا وسیع ہے، کھلا پانی ہے۔ 3.5 کلو جی۔ کیا ریٹ ہے اس نا؟ 350۔ ہیں؟ 350۔ اس نا؟ جی، جی۔ 350 جی، بڑا سستا ریٹ لایا ہے جی۔ 350۔ ایک گلفام؟ 1225۔ اے گلفام ہے نا مچھی؟ مراکھا ہے۔ مراکھا؟ یہ کوئی نویں نسل ہے؟ یہ مراکھا جی کوئی نویں نسل ہے۔ ظاہر ہے جیہڑے مچھی کھانے والے، تکنے والے، او انہاں کی تے پہچان ہے۔ مراکھا جی، یہ مراکھا۔ یہ دانا اتنا کہ رہنا یا ودھنا بھی ہے؟ بڑا ہونا؟ 1.5 کلو ہو جانا جی، 1.5 کلو۔